जामिअतुल मदीना खुर्डियावाला से तशरीफ़ लाते हैं मोहम्मद ज़ीशान बिन मोहम्मद सलीम। मोहम्मद ज़ीशान बिन मोहम्मद सलीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वस्समाइ वत्तारिक़। वमा अदराक मत्तारिक़। النجم الثاقب। إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق. خلق من ماء دافق. خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب. إنه على رجعه لقادر. إنه على رجعه لقادر. يوم تبلى السرائر فما له من قوة. فما له من قوة ولا ناصر. والسماء ذات الرجع والأرض ذات الصدع. إنه لقول فصل. إن
إنهم يكيدون كيدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا فمهل الكافرين أمهلهم رويدا صدق الله العلي العظيم.